بسم اللہ الرحمن الرحیم اللہم قد ولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی الصلاۃ وفی کل صلاۃ من ذات اللیل والنہار ولیم وحافظہ وقائدم وناصرہ ابن لیلم وعینہ حتیٰ تسکنہ ورنہ خطوان وتمتع خوفیہا طویلہ یا رب الحسین بیک الحسین اشف صدر الحسین بظہور الحجت یا یقیوم برحمت کاست ویس و بیت کے حسین علیہ السلام یا علی یا باس المت الغیاز یا شباب الحسین یا حجاب سیدہ یا سکہ معصومہ یا حبیب مظاہر ادرکنی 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 فی سبیل اللہ یا والی ولایت ادرکنی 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 فی سبیل اللہ یا حسین ابن علی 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 والی جنت دی شان تے وعد بلند صلوات ممکن ہے تے اس تو ایک بلند صلوات بھی سارے باپ رل مل کے تلاوت تجھے تھوڑا تھوڑا نیڑے آ جاؤ پچھلا گیپ پورا کر لو پیچھے چلو جڑے ہیں سنو باتیں باندھ رہے ہیں مزید قریب بزرگان چھوٹی جوان تھوڑے قریب اپنی اپنی تمام دعاؤں دی مستجابیت واسطے صلوا بابا صلی اللہ محمد و علی منتقم آل محمد وارث خون حسین ضامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ پاک بی بی دا بے مثل تے بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد واسطے جس سردار دا جتنا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات تلاوت نہایت ورب الاحترام لنبان حسین دے ماتمی ازادار سادات و غیر سادات اجازدین شہد علی اکبر بادشاہ دے طیب و طاہر بابے دی طیب و طاہر نلین صاف کر کے اس دے تھلو رزق اکٹھا کرنا لے دے لسٹ میں اپنا نام درج کراواں سونا ماحول وعدہ وفا تھوڑے چہرے دی زیارت ساڑی عبادت آغوش معرفت بلند کرو جو رل کے دروازہ کثرت اطہیر تے سردہ کریے جملہ پہلا اور اس سے تو فیصلہ ہو جائے گا جو اتنی دیر میں مجلس پڑھنی ہے پوری کائنات دے وچ جتنے بھی گھر نے میں گل شروع کرتا پیاں پوری کائنات دے وچ جتنے بھی گھر نے جتنے بھی خاندان نے جتنے بھی ویڑے نے یہ سارے خاندانہ دے وچوں ایک گھر ہے واحد تطہیر آلیاں دا جس ویڑے دے چاچا جی قانون دا نہیں پتہ لگا جو اس ویڑے دے ویڑے وڈا کیڑا ہے پہنچ گئے ہو تو بسم اللہ خیر بھی تھوڑی جس ویڑے دے قانون مولا شفا دے وے ذکر دا صدقہ جس ویڑے دے قانون دا نہیں پتہ لگا جو اس ویڑے دے وچ وڈا کیڑا ہے چاچا جی اس ویڑے دے وچ نکا کیڑا ہے میں گھنٹے دی تمہید ایک جملے چ بند کر کے تھوڑی جھولی وچ رکھاں گل سمجھ آوے تے دعا نکل جائے گی اس ویڑے دے وچ ایک ساریاں تو وڈا سید ہے جس دا نام مصطفیٰ ہے او ترے شبان والے دیہاڑے بظاہر ساریاں تو چھوٹے نو ہتھاں تے چاہ کے پیا دے نو چھوٹا نہیں سمجھنا میں ان دے وچوں آ کے میرے وچوں آ ماشاءاللہ میں ان دے وچوں آ میری گل ہی تھوڑے تک پہنچ گئی مقصد ہی ہوندا تھوڑا بولن یا بالا بول ذکر چ بہ گیا تے ہی عبادت بسم اللہ میں ان دے وچوں آ اے میرے وچوں چلو میں موضوع دے نال متصل ہو جاواں میں اگلا جملہ بھی تھوڑی جھولی تک ضرور پہنچا دیواں اور واقعی اس ویڑے دے قانون دا بشر نو پتہ لگ ہی نہیں سکدا بسم اللہ آ چھٹی عظیم باپ دے عظیم بیٹے جناب یاسر باجنوی صاحب شامل ہو جی میرے نال اور واقعی اس ویڑے دے قانون دا پتہ میرا سردار لگ ہی نہیں سکتا چلو میں گہرائی گل ہے مشکل ہے جملہ میں تھوڑی جھولی پا دیں وہ بھی تھی ضرور عبادت کر لو گے اس ویڑے دے وچ ایک عزت دار بی بی ہے اس ویڑے دے وچ میرا سردار ایک عزت دار مزدور ہے جڑی سارے تو وڈے سید نو آندی ہے تو میرا بابا ہے وعدہ نہیں تو میری ماں ہے
نہیں فاطمہ بولو کون گل یاد ہے ابھی مہربانی جی تین بولو چلو میں معصوم دی زبانی پوچھا جو بتول کیا ہے معصوم دی زبانی پوچھا میں کہتے ذاکر تھا جملہ کا تو سارے خوش بھی ہو سو دعا چ کر سو میں لیکن امام دی زبانی دل لے بے عزت سیدہ جملہ کا چھویں بادشاہ تو کہتے بندے پوچھا مالک آپ بتائیں بتول کسے کہتے ہیں آپ بتائیں بتول کسے کہتے ہیں آپ بتائیں بتول کسے کہتے ہیں جنت البقیہ تو منہ کر کے تیرے مالک درود پڑھ کے فرمایا سن جو رحیم کے لیے بھی رحیم ہو اسے بتول میری توقع کچھ الحمدللہ جو رحیم کے لیے بھی رحیم ہو میں جاننا میں توجہ تو کم کا تو مجلس زیادہ پڑھ رہی ہے جو رحیم کے لیے بھی رحیم ہو اسے بتول کہتے ہیں چلو بزرگ بھی موجود نے اتنی دعا بزرگ پہ کر دیں اتنی جوان پہ کر دیں تو میں جملہ آکا ہوں جس دی چادر کم از کم نبوت نو شفا دے وے اس نو بتولا جوانیاں مانو جوانیاں مانو جس دی چادر کم از کم نبوت نو شفا بخشے اس بی بی نو بس موسم جناب سیدہ دا قریب ہے میرا چاہنا میں دو جملے جناب سیدہ تے اگر چلو میں ایک جملہ ہور تھوڑی جھولی پاواں چادر نو عربی چاندن کسا ٹھیک ہے کساواں چادراں عرب وچ بڑیاں مشہور ہیں لیکن سیدہ دی چادر جس چادر تے کم از کم ایک حدیث ہے جڑی مومن اپنے ویڑے وچ پڑھ دے اسے حدیثاں اور بھی مشہور ہیں یعنی کہ پہلی پہلی نبی دی حدیث ہے حدیث ندا میں ادھے منٹ دا مقدمہ میرا ساتھ دینا حدیث ندا جدو نبی پاک پہاڑی تے کھلو کے پہلا پہلا خطبہ دیتا بھی انو منو او اللہ انو منو او اللہ میں نبی ہاں تو میں پیانا بھی او اللہ اے بت نہ پوجو اس حدیث نو آکھیا گیا طریقے حدیث ندا پھر امیر المومنین دی ایک حدیث آئی حدیث لوا علی بادشاہ کوفے دے ممبر تے بہ کے اعلان کیتا جو اے میرا ہاتھ جڑا تسی ویندے پیو من ویکھے دے ہاتھ عام نہیں اے او ہاتھ ہے جس ہاتھ دے وچ لوا ہو سی یعنی پرچم ہو سی اس پرچم دے سائے دے تھلے او کھلوسن جڑے سانو من دے سن دے پیو سارے جو میں کیا کہ او حدیث بھی بڑی مشہور ہوئی پھر ایک حدیث ہو رہے حدیث کربلا او دی اگر میں تشریح کرا تے گل مصیب والے پاسے ٹر جاسی ترے حدیثاں مشہور ہیں حدیث لوا حدیث ندا حدیث کربلا لیکن جیڑی حدیث ہر مومن دے منہ تے اس حدیث دا نام حدیث کسا ہے سارے سن رہے ہو جو میں کیا کہ جیڑی حدیث ہر مومن دے منہ تے موجود ہے اس حدیث دا نام حدیث کسا ہے کسا عربی دے وچ چادر نو چادر کپڑے دا ایک ٹکڑا اللہ کرے جڑے موڑ چوں میں تھوں گزارنا چاہنا تسی اوتھوں ہی سارے ماتمی گزرو چادر کپڑے دا ایک ٹکڑا لیکن جڑی حدیث دی میں گل پیا کرنا او چادر عام چادر نہیں او چادر ہے جن دے ایک پلو دے وچ اللہ دا کل دین بنیا ہویا او چادر عام چادر نہیں میں بڑی مہربانی بڑی مہربانی او چادر دی وسعت دا تسی اندازہ آپ لا لو جس چادر دے بارے اللہ فرمایا ہے حجاب اللہ المرخی اے چادر عام چادر نہیں اے چادر اللہ کا حجاب ہے جن سمجھ آوے بسم اللہ چلو اپنی زبانی نہیں پیدا بھائی جی نہ عقیدت وکھا رہا نہ خطابت وکھا رہا میں پنجویں مالک دا میرا سردار فرمان پڑھ دینا پنجویں بادشاہ تو کسے بندے سوال کیتا میرا مالک یہ دسو پنجویں امام تو کسے بندے سوال کیتا میں میرا مالک وہ مالک جو آتا ہے میں ایک چھپے ہوا خزانہ ہائی تے میں محمد ظاہر کیتے تاکہ میرا کوئی تعارف ہو جائے زمانے نو پتہ لگ جائے جو کوئی ہے جڑا اللہ ہے کوئی ہے جڑا اللہ ہے لیکن جتنے لفظ چھپن آ جاوے بندہ سوچتا ہے بھی وہ کہڑے مکان چھپیا کہڑے حجاب چھپیا کہڑی جاہ چھپیا کہڑے پردے دے وچ چھپیا امام باقر کھڑے ہو کے معصوم فرمایا میرو قسم ہے اپنے باب سجاد دے کول سجدیا نہیں میرو قسم ہے اپنے دادے دے سو سجدے دی جن دے صدقے دین بچ گیا جس چادر دے وچ اس دی ساری کبریائی چھپ گئی اس چادر دا نام میری دادی بدور ہے او چادر دا نا میری دادی
बतूल है। और आप सोचा रहे भी चादर कितनी वुस्सत रख दी है, वैसे उस चादर के थले चलो जेडे इसम थोन याद ने मैं तिलावत कर दो, चादर के थले जड़िया हस्तियां मौजूद ने, पहला नाम है मुहम्मद, पहला नाम है मुहम्मद, दूजा वो ना है जिंदी वजह तो अल्लाह के सारे ना ने। थोड़ी मार्फत नू मेरा सलाम। दूजा वो ना जी दी वजह तो अल्लाह दे सारे ना ने। त्रीजा वो ना है मैंने वेख्या, त्रीजा वो ना है जेड़ा नाम आम नहीं, जेड़ा नाम कोई बच्चा भी चौक ते लै के खलोवे ते सतवीं चौक ते खड़ा होवे बच्चा ते आखे जिंदा मुर्ज है उस नाम दा। अगर चौक बच्चा खड़ा होवे ते नाम उच्ची आवाज नाल बुलंद करे ते उस नाम दा मुर्ज है, बे सतवीं कोठड़ी दे विच लुकिया या यजीद भी चौक च आ जाता है। उस नाम का नाम नामे हुसैन है, वो इसम हुसैन है। सारे शामिल हो तो मैं जुमले दे थोन करीब करा, ओ इसम हुसैन है। अगला नाम है हसन है मुजतबा, यानी अल्लाह दाया कुल दा कुल हुसन जो मुजस्म हालत ढल जावे ते उसनो हसन आ दे। अगर अजे भी ना समझ आई हो तो मैं जुमला तो समझाने की कोशिश, अली मोहम्मद अल्लाह करे सारे समझो, अली मोहम्मद सैयदा हसन हुसैन इन्हें नहीं चादर थले यही चादर है। वैसे एक मोहम्मद है जेड़ा बतूल की चादर थले, मगर बातन दे विच अगर वेखो वो एक मोहम्मद अपनी जमीन दे विच सारे मोहम्मद लुका के बतूल की चादर थले बैठा है। हाय हाय हाय, वो एक मोहम्मद अपनी जमीन सारे मोहम्मद छुपा के बतूल दी शामिल हो भी मेरे नाल, बतूल दी चादर थले बैठा है। मैं थोनू एक मोड़ तक लेके जाना चाहना बतूल दी चादर। अच्छा चलो, लोग आते ने कि मरियम बतूल ना, मेरा कोई भी इतराज नहीं है, बेशक मरियम बतूल है, और फिर बंदे आते ने सैयदा बतूल, बेशक सैयदा बतूल है, मगर अपने मिंबर तो लैके भैया सर जी दूजिया के स्टेज तक एक लफज का ताजियाना साढ़े हाँ तो लगता है, वह कि दोवें एको जी, दोवें एको जी, दोवें एको जी। मैं कुरान ते हथ रख देना, दोवें एको जी नहीं, दोवें एको जी नहीं। मरियम फकत आबिदा है, बतूल इबादत की तस्बीह है जड़ी पढ़ पढ़ के मरियम आबिदा बनी है। जरा समझ आया बिस्मिल्लाह, जो नहीं समझ लगी मैं हर बंदे का हथ नप के नहीं चला, समझियो भाई सारे बंदे। अच्छा चलो चलो मैं आख दें, बड़ी मेहरबानी जी, बड़ी मेहरबानी, मेरे आने का मकसद जरा ही मुकम आयतुल्ला काजम है कजवीनी जिन्हें जनाबे सैयदा ते किताब लिखी, फिर उस किताब का सारा मुसब्बा चाह के छपवाई ना अपने कफन च रखिया और वसीयत की जो मेरी बख्शिश का सबाब है, 70 साल बाद उन्होंने कबर दोबारा खुली। मैंने वेखो भाई जन, मैंने वेखो 70 साल बाद उन्होंने कबर दोबारा खुली, तो उस कबर दे विच जिहड़ा मुसब्बा जनाबे सैयद आला मौजूद आई उन्दे ते 12वें इमाम दी मोहर आई। उस तो बाद वो किताब छप के ते मार्केट च आई, मैं हकीर दे कोल मौजूद है। उस किताब विच एक जुमला का तुसीं सारे समझ जाओ तो मेरे आउण दा मकसद मुकम्मल है, ना भी समझो तो फिर कोशिश करांगा जो अगले जुमले तुहानूं समझाण दी। उन्हें लिख के हाथ च मुकाई, उन्हें कहा बतूल इतनी बड़ी आबद है, मेरा सरदार दुआ करे बतूल इतनी बड़ी आबद है, बतूल इतनी बड़ी आबद है जिसकी तस्वीर बतूल इतनी बड़ी आबद है जिसकी तस्बीह, मेहरबानी जी, मेहरबानी मेहरबानी, ज़ैनुल आबिदीन ते भी वाजब। और चलो ना समझो वो तो वह कोशिश करना है कि जुमले थोड़ा समझाने दी, ज़ैनुल आबिदीन ते भी, और खुदा गवाए मिंबर दी इज्जत गवाए हर हस्ती कुछ ना कुछ बतूल, तो मेहरबानी जी। आयतुल्ला काजम कजवीनी साहब सैयदा महद से लेके लहद तक उदे विच मौजूद, आयतुल्ला काजम कजवीनी सैयदा महद से लेके लहद तक शामिल हो, मैं मेरे नाम शामिल हो यदि तस्बीह ज़ैनुल आबिदीन। और तो वैसे भी दराए के जरिए, क्योंकि अल्लाह आंदा है जेड़ा इबादत गुजार इबादत करता है और तस्बीह सैयदा नहीं पढ़ता तो मैं उसकी इबादत उसके मुंह से मार दा, तो वैसे दराए के भी मौजूद है तो हवाले दी सुनो, अगर सैयदा की तस्बीह नहीं पढ़ता तो मैं उसके सर से चाह के उसके मुंह से मार दा। स
حسین راضی ہوئے. چلو آ گیا جملہ میرے موں تے کیڑے پاسے روکی تن ایک سطر. چلو میں آدھا نواں کربلا مولا جڑے گئے ہو مالک تھانوں بار بار بلاوے جڑا نہیں جا سکیا او ذکر دا صدقہ اس سال حسین بادشاہ دی ذری تے جاوے. بابے قبلہ تو داخل ہوندے زوار جی تسی گواہی دیوے بابے قبلہ تو داخل ہوندے پے ہوئی ہے نا. ویسے تے اے اویے نا جڑے پاسوں مسجد صاحب الاسرے و زما ہے اوتھے بھی ایک سلام لکھیا ہویا جڑا دا محرم ڈیگرے لے اللہ حسین نو کیتا ہے اور او سلام موجود بھی ہے زیارت نائیہ چ لکھیا ہویا السلام علیکا یبنا سدرۃ المنتہا. ہائے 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 بندے نہیں سمجھے تو دا مقدر ہے او سدرۃ المنتہا دا بیٹا میرا تیرے تے نہیں نہیں میں تھوں اپنی زبان وچ سمجھاواں سدرۃ المنتہا دا بیٹا میرا تیرے تے سلام ہوے سدرۃ المنتہا دا بیٹا میرا تیرے تے سلام ہوے. مولوی رپڑ نو پایا ہے وہ آدھا سدرۃ المنتہا بیری دا درخت تے موسیٰ جاندے ہاں کیوں تو کلام کردے ہاں خدا گواہ بیری دا درخت نہیں چھوے امام تو پوچھیا گیا سدرۃ المنتہا کی فرمایا سدرۃ المنتہا میری دادی دا ہے. ہائے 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 سدرۃ المنتہا کربلا شبیر دی زری دے حسین دے حرم دے منہ تے لے کے آیا یبنا سدرۃ المنتہا او سدرۃ المنتہا دا بیٹا میرا تیرے تے سلام ہوئے. اگلا بھی سلام چ پڑھدا السلام علیکم یبنا زمزم بل صفا او زمزم بل صفا دا بیٹا میرا تیرے تے سلام ہوئے. جڑے بندے دے منہ زبان ہے بندے آدن بے بیری دا درخت ہے کی دلیل ہے جی موسیٰ جاتا ہی تے بیری دا درخت ہے طاہر القادری بھی اندیا کیا بے بیری دا درخت ہے یا کھجور دا درخت ہے او دے جو سلام ہوندا ہے سلام یا کلیم اللہ تو حد بند کیا دے کون ہو تے کو آواز ہوندی ہے جو میں تیرا اللہ میں تیرا اللہ میں تیرا اللہ میں نہ مولوی صاحب آباد جب با بندیاں دے عقل دا کیڑے چوک تے کھلو کے ماتم کرے اللہ بیری چو بولے تے من لینا ہے جے علی چو بولے اور فرمایا نا میرے گھر. میں سلام اگلا وچ پڑھنا اگلا وچ جو سیدہ دلیل کیڈی وڈی اور تس بھی تو بد گل حل پئی تے میں ایک جملہ ہور تھوڑے حوالے پیا کردا. غور ہے جی میری گل غور ہے میرے چار چیزاں جناب سیدہ دی داد علی گل تو سفی حسین ہٹ کے بھائی اثر جو میں مجلس پڑھواں داد علی میں داد اپنے حصے دی لئی کھلوتا. چار چیزاں سیدہ دی زمانے چ مشہور ہوئی چار چیزاں مصحف سیدہ آخرت رکھنے مصحف سیدہ مصحف آدھے نے کتاب نو اچھا چلو یعنی صحیح فدی جمع ہے نا مصحف سیدہ باندھے ہیں مسلے تے اور بی بی ان چیرا اقدس اٹھا کے گفتگو کر دیا ہیں اللہ نال سیدہ ان چیرا اقدس اٹھا کے گفتگو کر دیا ہیں اللہ نال اور روایت دے جملے نال بہ کے علی بادشاہ لکھ دے راندے ہیں جڑیاں گلاں ہوندیاں او ید اللہ لکھ لیندے ہیں اللہ نال سیدہ جڑیاں گلاں چاچا جی کردے ہیں او ید اللہ نال بہ کے لکھ لیندے ہیں. سیدہ دے ٹر جان تو بعد پردے تو بعد علی بادشاہ او سارے اوراق اکٹھے کیتے اس کتاب کا نام رکھیا گیا مصحف سیدہ. غور کردے پیو پہلی چیز سیدہ دی زمانے تے دوسری مشہور حدیث قصہ اندا تذکرہ پہ کردا اے وی تریجی مفاتیح وچ موجود اے دعائے نور جڑی بھی مشکل ہوئے اس واسطے پڑھی جاوے تے سیدہ دن جو میں آپ سامنا بڑھ جاتی ہاں مشکل کشا بڑھ جاتی ہاں اپنے منن والے واسطے جڑا اے دعائے نور پڑھ سی سیدہ دن میرا اون دے نال وعدہ ہے میں اس نو جہنم دی اگ تو بچا لے سا دعائے نور اے وی چیز مشہور اے. چوتھی چیز مشہور اے تسبیح سیدہ اے چار چیزاں اپنے ذہن موجود رکھ لویا جو سیدہ تو ریلیٹڈ نے مخدومہ دی بارگاہ دے وچ ہدیہ کرنا ہوئے تے انہاں دا کرنا ہے ہن سمجھیا جی میں جملہ کڑا چنا کربلا مولا جڑا اگلا باب ہے قبلہ لے پاسو سلام لکھیا ہویا ہے او سلام دی میں عبارت پڑھا تو دی بول پہ تے ترجمہ کر سانے تے گزر جا سان لکھیا ہویا ہے السلام علیکم یبنا دلیل صداقت توحید السلام علیکم یبنا دلیل صداقت توحید او
جڑی توحید دی سا مہربانی او جڑی توحید دی صداقت تے سب تو وڈی دلیل ہے اس دا بیٹا میرا تیرے تے سلام ہوئے میں منبر تے کلوتا سیدہ دا خطبہ فدق جا کے ویکھو او دے وچ جملے موجود نے جو بی بی پاک نو کہ لو اسا کہنا کمائی دے جو تیرا حق ہے تیرا حق ہے حق ہے بی بی فرمایا او بے حیا ہو یار میرے یار تو میرے کول حق دی گواہی پہ منگنا ہے جو میرا حق ہے کہ نہیں تے نہیں پتا میرے بابا محمد فرمایا میں صدیقہ توحید دی صداقت تے ایسی دلیل اگر میں آقا خدا ہے تے ہے نہیں تے نہیں کربلا سلام مجود السلام علیکم یبنا دلیل صداقت مہربانی مہربانی چلنا مہربانی میں تے او سچی ہاں گر میں آکھاں ہے ہائے چلو گل نال گل رلدی پئی آسر جی میں جملہ ہو رکھ نامی امام تو ایک بندے آ کے پوچھیا مولا اللہ ہے اللہ ہے معصوم فرمایا بالکل ہے اسا کیا سا تا نہیں ویکھیا ساڈے وڈے تے بتاں دی پوجا کر دے اسا تے کوئی نہیں ویکھیا اسا تے نہیں ویکھیا تسا آخیا تے اسی منیا کوئی دلیل بھی ہے مجلس بند جملے بندے آ دین بے شیعہ عقیدہ توحید تو دے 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 او شیعہ شیعہ ہی نہیں جڑا عقیدہ توحید دا اقرار نہ کرے چپ کر گئے ہو بھائی او شیعہ شیعہ نہیں جڑا عقیدہ توحید نہ منے اور میرے ال ویکھیا میں دلیل او دیواں جڑی مظلوم دتی او نہ کیا مالک تسا آخیا تے اسا من لیا جو اللہ ہے کوئی دلیل بھی ہے بھائی جان امام حج چ مکائیے مولا فرمایا ہاں اسے اللہ ہی کہتے ہیں جسے بطول سجدہ کرے اسے اللہ ہی کہتے ہیں جسے بطول سردہ کرے اور سیدہ آگے پڑھ دا چاہتے سیدہ آکھو تو میں صاحب چھ پڑھا آکھو تو ایک جملہ آکھو اچھا اچھا میں آکھا جی آکھو تو میں صاحب پڑھ دینا ٹائم دی قلت نہ ہوئے سورج سورج ویکھیا سارے بندے سارے ویکھیا جی سورج سورج جدو نکلتا ہے دیکھوی صاحب سورج نہیں دستا میں نکل آئے آٹھ منٹ اور چوبی سیکنڈ دے بعد پہلی شعا نکل دی پہلی کرن نکل دی او کرن دستی ہے بے سورج ہے کرن میرا سردار غروب ہو جاوے تے بال بھی سمجھ لے سی جو سورج غروب ہو گیا کرن نکلے تے بچہ بھی سمجھ سی جو سورج تلو ہویا سورج غروب دی بھی کرن دستی اچھا مزیدار گل لے تھوڑے سارے واسطے مزیدار گل اے کہ وہ کرن سورج دے وچ ہی ہوندی سورج اس نو خلق نہیں کردا وہ سورج تو خود بخود صادر ہوندی ہوندی کدائی وچ ہے سانو کوئی نہیں پتا کتھے ہوندی مہربانی میرے دور بہ گئے ہو چلو خیر قبول ہے شامل ہو نہیں وہ کرن وچ ہوندی وہ کرن وچوں نکلدی سن کوئی نہیں پتا بھی وہ وچ ہے تے کتھے سن نہیں پتا کرن تلو ہوندی تے پتا لگتا ہے بھی سورج ہے کرن خروب ہو جاوے جی ایتھے ہو تو جملے تے مجلس میری مکمل ہو گئی بورے والے دے گردو نوالیا کرن غروب غروب کرن تلو ہوئے تے دستی ہے جو سورج ہے خدا گواہ روزے مبالہ ہائی چوی ذلحج آئی مدینے دا شہر آئی محمد اپنا کل دا کل حسن نال لے کے باہر نکلیا لوگا کیا محمد دا گھرانا محمد دا گھرانا محمد دا گھرانا بات ریکارڈ ہو رہی کتاب دا نال لواب محمد ہے جی جو پڑھتا پیا محمد دا گھرانا محمد دا گھرانا محمد دا گھرانا محمد دا گھرانا چوکٹ کلو کے مصطفیٰ کیا نانا محمد دا گھرانا نہیں ہم آفتاب توحید کی شعائیں ہیں ہم آفتاب توحید کی شعائیں ہیں اسی دس دے پیاں جو اللہ اور منوانوی تے انہیں ٹورے نا
منوان نہیں تو نہیں ٹورے ہم آفتاب توحید کی شوائے ہیں کرنے لے کے ٹورے. اچھا چلو اتھا ہی دعا دے ماں. ترتیب کیڑی آئی ترتیب کیڑی ہے ایتھے ہائی اللہ دا حسن میرے ساتھ دے ویرے ری ساتھ دے ویرے ایتھے ہائی اللہ دا کرم کریم حسین الفاظ نال کوشش کرنا نو تصویر بنا سکا ایتھے حسن کرم ایتھے جمال خدا جمال خدا دے پیچھے حجاب خدا حجاب خدا دے اندر چہرہ خدا وجہ اللہ سمجھ لے جو میں کیا تھا پیا اوتھے ہائی وجہ اللہ تیرے خدا ہر بندہ شامل ہے میرے نال غلط بات بہتان ہے منبر تے جڑا بندہ کہ بے اینا بتول ویکھیے عیسائیاں دا موبائل ہے اس گل تے آئی نا او دین عیسی ابن اللہ اے دین عیسی اللہ دا بندہ ہے عیسی ابن اللہ نہیں عیسی اللہ دا عبد ہے تے بندے دین جو بتول ویکھیو انہاں فرمایا نا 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 غلط ہے جھوٹ ہے جڑا بندہ کہ بتول ویکھے بتول ویکھن واسطے کم از کم حجت دی اکھ ہونا ضروری ہے کم از کم عین اللہ ہی اکھ ہونا ضروری ہے اینا بتول نہیں ویکھی انہاں میرے ال ویکھیا جے اینا بتول نہیں ویکھی اینا دے پادریاں دے وچ ہائی چھوٹا ہائی بڑا بخت والا نہ اس دا شمول ہائی اس حسنین ویکھے تے اتے جلدی کرو سر دے سر رکھ کے اینا تو معافی مانگ لو اگر اللہ دے بیٹے اے وی تو میں نہیں تے مڑ عیسیٰ بھی کوئی نہیں. شاباش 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 اگر اللہ کے بیٹے یہ بھی نہیں اگر اے بھی دو میں نہیں اگر بھی دو میں نہیں تو مڑی سا بھی کوئی نہیں. آخری بات ختم. میری نوکری انہوں نے وڈیا پادری آ کے انہوں نے کہا قوم تو بزت تے نہ کرا پہلے معافی منگا کے بزت تے نہ قوم تو کرا انہوں نے سن کے اس واسطے لے کے آئے تھوڑے بالے نان ساڑھے 27,000 بندہ آئے عیسائیاں دا 27,000 بندہ ہائی اور میں روایت پہ پڑھدا تے 62,000 مسلمان ان جڑے مبالا ویکھن آیا سن رہے ہو بے سارے بندے 62,000 مسلمان مبالا ویکھن واسطے آئے 27,500 عیسائی آئی پر انہاں 62,000 مسلماناں وچوں اے پنج جن جنہ ماں دی جھولی تو لے کے اس وقت تائیں جھوٹ کوئی نہیں بولیا. ہائے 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 میں مجلس پڑھ لی ہے یار اللہ مجلس تے میں پڑھی کھلوتا ایو وان پنج ایو پنج جان مہربانی بابا ہستی آئے اور پھر خطبے ہوئے خطبے ہوئے پھر سردار خطبے ہوئے پھر اکھا ایک واری خطبے ہوئے نبی خطبہ پڑھیا عیسائی نہ مننے میرا ساتھ دے ویرے میں مکائی کھلوتا علی خطبہ پڑھیا اے نہ مننے حسن حسین کریم خطبے پڑھے عیسائی وقت بھی پکے رہے. بی بی فرمایا دل لے بابا ہن خطبہ میں پڑھا تھوڑی معرفت نو میرا سلام میرا دل لے خطبہ میں پڑھا اور خیمہ سلمان لایا جسر جی سلمان خیمہ لایا اور خیمے دے ویر سیدہ بہ گئے اور خیمے دے ویر سیدہ بہ کے فرمایا او عیسائیاں اور مصطفی لہجے نال بی بی گفتگو کیتی جدو لفظ عیسائی بی بی پہلا فکر ہی بلند کیتا او عیسائیاں گل سمجھیا دے اس سامنے جن دے اتے تجھے کھلوتے ہو کی ہے عیسائیاں کیا ریتے بی بی کہ نہیں ہتھ ہیں چاہ کے دسو کی انہاں کہہ رہے تھے بی بی کہ تری دی وری تمام حجت پہ کر دیا دسو چاہ کے ہتھاں دے ویر قسم چاہو اس اللہ دی کی ہے اللہ دی قسم رہے تھے بی بی فرمایا یو ریت جی تو تھوڑا نبی عیسیٰ چاہوے آتے کی کردہ یو نہ کیا پھوک مارے آتے پرندہ بندہ آئی بی بی آکیا ان سوچ کے مبالا کریا جے او نبی اللہ آئی میں عزت اللہ
اللہ اکبر او نبی اللہ آئی میں عزت اللہ او کلمت اللہ ہائی میں حجاب اللہ آج بطول دا دل بن گیا جو پریت چاہ کے ممی پھوک مارا مگر اس پھوک جو پرندہ نہ بنتی خود عیسیٰ ظاہر نہ ہوئے تو میں بطول کیوں عیسیٰ ظاہر ہو کے دیسی گواہی جو میرا بابا حق تھے بابا حق تے اتنی گل آئی اے دو تو ترے منٹ دا خطبہ آئی تواڈی واندی ہنڈ دی قسم اے 27,500 عیسائی سجدے سر رکھ کے آکیا السلام علیکا صدیقت الکبرا السلام علیکا ایوہ صدیقت الکبرا او ازل دی سچی بی بی تیرے تے سلام ہوئے بی بی اسی معافی منگنے ہیں بی بی ساڑی ایک بار دعا نہ کریں بی بی ساڑی نسلاں تباہ ہو جا سر بی بی اسی معافی منگ کے بی بی جڑا تو باہر آئی ہے ساڑی وجہ تو اسی اپنی لیاقت مطابق تیری خدمت کرن دی کوشش کرنے آ بد دعا تو چکیتی تے کائنات غرق ہو جا سی بی بی ساڑی ایک بار دعا نہ کریں بی بی اسی عیسائی گواہی پہ دینے آ بی بی تو سچی بی بی تیرا بابا سچا تو دی پتہ نہیں کیوں نہیں دے تے سمجھے جو میں کی سمجھانا چاہنا بی بی تو سچی او جنہوں عیسائی من گیا نا بھئی یہ سچی یہ ترے لفظہ دے خطبے تو بعد تو اٹھے ماتم دی قسمے او دربار 4 گھنٹے کھلو کیا دی رہی ہے میں سچی یا دربار 4 گھنٹے صرف کھلوتی نہیں رہی تو پترا دے سر تے ہاتھ رکھ کے آدھی آئی میرو حسرین دی قسم میں سچی سیدہ ساڑھے تیرا دی ہو جاویں وقتوں میں ازادار اپنے انجو اچھ گواہی پہ دے دینے جو بی بی جی نتے جو روایا ہے اونا دے نال محبت نہیں رکھ دے بی بی یہ تیرے نال محبت و عقیدت رکھ دے بناو چھولی بھائی میں اچھا رشید ترابی صاحب دا بھائی آزر کی زینی قدیمی ازادار ہو رشید ترابی صاحب دا کی جملہ بزرگ چھرے وقتے میرے ذہنے چاہ گیا میں انہوں نے کتاب پڑھی ہے اور اے خدا دی قسم جدو تخت لیا کیا نا کوئی ہے دلیل کوئی ہے دلیل سنت تو قبل کوئی ہے دلیل تیرے کول تیرے کول میں فدق تیرے مقدومہ فرمایا میرا دربار اچ آ جانے ہی دلیل ہے میں حق دیا واہ واہ میرے جان دا تے عیسائیاں حیا کیتا اے تھن سارے نو یاد ہے میں آ گئی ہاں اے دلیل ہے میں سچی ہاں واہ تھوڑے ہائے کرن تو صدقے بھائی تھوڑے بہنا تو صدقے ہاں جی تم سوائن سونی چی عطا کیتی کچھ ہور پڑھن دا میرا ارادہ ہے میرا دل آئی میں وہ مضمون پڑھا جڑا پڑھدا وتنا لیکن دل پہ کر دے جو دکھ بطول دے تے میں دیہاڑے بھی بطول دے تے میں شروع بھی کر لیا تے کہ جملہ آکھا عزتدار آزادارا جدوں عیسائیاں بنائیاں نا گڈڑیاں ادب سمجھدی ہے تھوڑی نگری میں ادب دا جملہ آکھا جدوں عیسائیاں بنائیاں نا گڈڑیاں سونے چاندی دیاں تے آکھے اپنی دھیاں نو بے سر تے چاہو انہوں جا کے دیو تے انہوں جا کے آکھے ساڑے آکھ بات دعا نہ کرو ان ندیاں بچیاں چاہ کے اور کسے قیمتی قسم دی ناکہ دیتی کسے کنیز دیتی اپنی اپنی حسیت مطابق ایک چیز پڑی جاندی زیورات دیاں گڑڑیاں سر تے چاہ کے ہوتے آئے جتھے بطول بی بی دا خیمہ ہے خیمے دے باہرو آ کے وہ گڑڑیاں ساریاں رکھ کے اے عیسائی بچیاں ہاتھ بن کے کھلو گئیاں بی بی اسی معافی منگن آئیاں سینا دی میں کوئی ناراض نہ واہ کریمہ بی بی تیرے کرم تو میں جہان ہمارا سینا دی میں کوئی ناراض نہ میں قربان جاواں تیرے منہ تے ماتم کرن تو صدقے ادب سمجھ دے کیڑا سونی تھوڑی نگری بی بی ادی میں کوئی ناراض سین اسی معافی منگن آئیاں بی بی اسی مبالغہ کر بیٹھیاں سین سن معاف کری سیدہ فرمایا معافی منگن آئیاں اچھا میرے قریب آؤ مینوں گل لاؤ اللہ کرے اے روایت اونجی سارے سپتینی سمجھن جویں میں سمجھانا چاہنا میں جدوں روایت کتاب پڑھی آئی رات دا وقت آئی پتہ نہیں کتنی دیر سین مینوں گریا عطا کردے رہے اے شمعون دی دھی نوں میری سین آ کے آ رہی لا میرے قریب آ مینوں گل نہ لا
ਮੌਲਾ ਮੇਰੇ ਕਰੀਬ ਆ, ਮੇਰੇ ਨਾਲ ਮੁਸਾਫਕਰ ਆਦੀ ਨਹੀਂ ਸਹਿਣ, ਮੈਂ ਤੇਰੇ ਕਰੀਬ ਨਹੀਂ ਆ ਸਕਦੀ, ਤੇਰੇ ਸਮਝਣ ਤੋਂ ਸਦਕੇ ਕਿਉਂ ਨਾ ਆ ਸਕਦੇ। ਉਹਦਾ ਕਿ ਬੀਬੀ ਮੇਰੀ ਹੋਰ ਮਜਬੂਰੀ ਹੈ, ਮੇਰੇ ਦੋ ਨਿੱਕੇ ਭਰਾ ਨੇ, ਇਹ ਹੱਥ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੇ ਚੋਟੀਆਂ ਦੇ ਲਾ ਬੈਠੀਆਂ, ਕਿਹੜੇ ਹੱਥ ਮੈਂ ਕਿਸੇ ਮਰਦ ਨਾਲ ਮਸ ਕੀਤੇ, ਮੈਂ ਉਹ ਮਜ਼ਦੂਰ ਨਾਲ ਕਿਵੇਂ ਮਸ ਕਰਾਂ। ਆਖੋ ਈਸਾਈਓ ਭਲਾ ਹੋਵੇ ਕੀ ਉਹ ਜੇ ਮੁਸਲਮਾਨ ਹਨ ਜਿਹੜੇ ਦਾ ਮੁਹਰਮ ਦੀ ਟੀਕਰ ਵਾਲੇ ਆ ਦਿਆ ਲੁੱਟ ਲਓ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦਾ ਮਰ। ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼ ਜੀ ਕਰਾਂ ਜੀ ਕਰਾਂ, ਮਜਲਸੇ ਹੀ ਆਉਂਦੀ ਪੂਰੇ ਮਜਮੇ ਦੇ ਹਿੱਸੇ ਦੀ ਅੰਜ ਆ ਗਈ ਹੈ। ਇਹਦਾ ਨਾ ਹੀ ਤਾਂ ਜ਼ਿਕਰ ਹੈ, ਇਹੋ ਤੇ ਰੂਹ ਦੀ ਗਿਜ਼ਾ ਹੈ, ਉਹ ਇੱਜ਼ਤਦਾਰ ਦਾ ਦਾਰਾ ਬੀਬੀ ਦੁਆ ਦਿੱਤੀ। ਇੱਥੇ ਦੋ ਗੱਲਾਂ ਬੀਬੀ ਕੀਤੀਆਂ ਨੇ, ਫਰਮਾਇਆ ਇਹ ਨਹੀਂ ਚਾਹੀਦਾ, ਇਹ ਨਹੀਂ ਚਾਹੀਦਾ, ਮੇਰੀਆਂ ਦੋ ਗੱਲਾਂ ਮੰਨ ਲਓ। ਕਿਤਨੀਆਂ ਦੋ ਗੱਲਾਂ ਮੰਨ ਲਓ? ਕਿਹੜੀਆਂ? ਬੀਬੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ, ਮੈਂ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਮਿੰਨਤ ਪੇ ਕਰਦੀ ਹਾਂ, ਮੇਰਾ ਜ਼ਈਫ ਬਾਬਾ, ਮੇਰਾ ਭਰਾ ਕੋ ਧੀਆਂ ਲੈ ਬੈਠੇ ਹੋ, ਮੇਰਾ ਜ਼ਈਫ ਬਾਬਾ, ਮੇਰਾ ਭਰਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੇਰਾ ਪਿਓ ਜੰਗਾਂ ਦਾ ਥੱਕਾ ਹੋਇਆ, ਮੈਂ ਬਤੂਲ ਤੁਹਾਡੇ ਅੱਗੋਂ ਮਿੰਨਤ ਪਈ ਕਰਦੀ ਹਾਂ, ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਵਾਅਦਾ ਕਰੋ ਕੋਈ ਈਸਾਈ ਮੇਰੇ ਪਿਓ ਨਾਲ ਜੰਗ ਨਾ ਕਰੇ। ਮਜਲਸ ਹੈ, ਇਹ ਮਜਲਸ ਹੈ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮੇਰੇ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰੋ ਕੋਈ ਈਸਾਈ ਮੇਰੇ ਬਾਬੇ ਨਾਲ ਜੰਗ ਨਾ ਕਰੇ। ਬੀਬੀ ਆਦੀ ਹੈ ਦੂਜਾ ਵਾਅਦਾ ਮੇਰੇ ਨਾਲ ਕਰੋ। ਸਹਿਣ ਕਿਹੜਾ ਵਾਅਦਾ? ਬੀਬੀ ਆਦੀ ਹੈ ਵਾਅਦਾ ਕਰੋ ਖਲੋ ਕੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ, ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਈਸਾਈ ਹੋ ਸਨ ਉਹ ਆਖਸਨ ਜੋ ਬਤੂਲ ਸੱਚੀ ਆਏ। ਸਮਝਿਆ ਦੇ ਸਮਝਿਆ ਦੇ ਸਮਝਿਆ ਜੇ ਮੈਂ ਕੀ ਪਿਆਦਾ ਕਲਮਾ ਕੋ ਜੋ ਆਖਣ ਈਸਾਈ ਮੇਰੀ ਵਕਾਲਤ ਕਰਨੋ ਆਖਣ ਜੋ ਮੈਂ ਸੱਚੀ ਹਾਂ। ਇੱਜ਼ਤਦਾਰ ਦਾ ਦਾਰਾ ਜਿਹਨੂੰ ਸਮਝ ਆ ਗਈ ਹੈ ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਜਿਹਨੂੰ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ ਉਹਦਾ ਆਪਣਾ ਮੁਕੱਦਰ ਮੇਰਾ ਆਪਣਾ ਨਸੀਬ। ਸਕਿਆ ਬੀਬੀ ਵਾਅਦਾ ਕਰਦਿਆ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ, ਇਹ ਮਿੰਬਰ ਤੇ ਖਲੋਤਾ ਬੰਦੇ ਸੋਚਦੇ ਨੇ ਭਾਈ ਈਸਾਈ ਦੁਨੀਆਂ ਤੇ ਹਕੂਮਤ ਪੇ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਮੁਸਲਮਾਨ ਚੱਪੇ ਚੱਪੇ ਤੇ ਜ਼ਲੀਲ ਪਏ ਹੁੰਦੇ ਨੇ। ਈਸਾਈ ਇਸ ਵਾਸਤੇ ਹਕੂਮਤ ਪੇ ਕਰਦੇ ਨੇ ਜੋ ਇਹਨਾਂ ਬਤੂਲ ਦਾ ਹਯਾ ਕੀਤਾ ਹੈ, ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਦਰਬਾਰ ਚੋਂ ਇੰਜ ਵਾਪਸ ਆਏ ਆ। ਪਤਾ ਨਹੀਂ ਉਹ ਬੰਦਾ ਸੀ ਹੈ ਜੇ ਤੱਕ ਇਹਦੀ ਹਾਏ ਨਹੀਂ ਨਿਕਲੀ, ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਦਰਬਾਰ ਚੋਂ ਸੈਯਦਾ ਯਾ ਸਰਦੀ ਇਹਨੇ ਵਾਪਸ ਆਈ ਹੈ। ਕਰੀਬ ਆਓ ਤਾਂ ਮੈਂ ਤੈਨੂੰ ਵਹਿਣ ਦੇ ਕਰੀਬ ਕਰਾਂ। ਇੱਜ਼ਤਦਾਰ ਅਜ਼ਾਦਾਰ ਰੋਂਦੇ ਤਾਂ ਲਓ ਵੀ 170 ਮਲਮੂਨ ਤੇ ਤੇਰੀ ਯਾਦ ਹੈ। ਮੈਂ ਇੱਥਾਂ ਹੀ ਇੱਕ ਵਹਿਣ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਔਰ ਇਹਦੇ ਬੂਹੇ ਦੇ ਉੱਤੇ ਆ ਕੇ ਬਾਬਾ ਰੁਕਦਾ ਹੈ। ਗੱਲ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਯਾਦ ਹੈ, ਬਾਬਾ ਰੁਕਦਾ ਹਾਈ ਔਰ ਰੁਕ ਕੇ ਪੈਗੰਬਰ ਆਇਤ ਪੜ੍ਹਨ ਦਾ, ਆਇਤ ਨਾ ਹੀ ਆਉਂਦੀ ਉਹ ਇਜਾਜ਼ਤ ਆਉਂਦੀ ਆਈ, ਇਸਨੇ ਦਖੂਲ ਆਈ ਬਤੂਲ ਦੀ ਹਵੇਲੀ ਦਾ, ਪੁੱਛਦੇ ਹਨ ਅੰਦਰ ਆਵਾਂ? ਮੈਂ ਧੀਆਂ ਤੁਸੀਂ ਬਾਬਾ ਹੋ, ਰੋਜ਼ ਇਜਾਜ਼ਤ ਕਿਉਂ ਮੰਗਦੇ? ਫਰਮਾਇਆ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸਣਾ ਮੇਰੇ ਬਾਅਦ ਇਸ ਬੂਹੇ ਦਾ ਹਯਾ ਕਰਨਾ ਹੈ। ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਮੇਰੇ ਬਾਅਦ ਇਸ ਬੂਹੇ ਦਾ ਹਯਾ ਕਰਨਾ ਔਰ ਫਿਰ ਖੁਤਬਾ ਪੈਗੰਬਰ ਦਾ ਕਿਹੜੀ ਕਿਹੜੀ ਸ਼ੈਕ ਮਜਲਸ ਇਹ ਬੰਦਾ ਪੜ੍ਹ ਸਕਦਾ ਤੇ ਕਿਤਨਾ ਬੰਦਾ ਵਕਤ ਲੈ ਸਕਦਾ। ਪੈਗੰਬਰ ਖਲੋ ਕੇ ਐਲਾਨ ਕੀਤਾ, ਮੈਂ ਜ਼ਈਫ ਹਾਂ, ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਮਿੰਨਤ ਪਿਆ ਕਰਦਾ, ਮੈਂ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰਨ ਵਾਲਾ। ਆਖਰੀ ਖੁਤਬੇ ਦੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਇਆ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਿਆ ਉਸ ਬੂਹੇ ਦਾ ਹਯਾ ਕਰਿਆ, ਜਿੱਥੇ ਮੈਂ ਰੁਕਦਾ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਚੁੱਪ ਹਨ। ਪੈਗੰਬਰ ਫਿਰ ਬੋਲੇ, ਫਰਮਾਇਆ ਅੱਛਾ ਅਗਰ ਤੁਸੀਂ ਹਯਾ ਨਾ ਕਰ ਸਕੋ, ਬੂਹੇ ਦਾ ਹਯਾ ਨਾ ਕਰ ਸਕੋ ਤੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਿਆ ਗਲੀ ਚ ਚੁੱਪ ਕਰਕੇ ਲੱਗ ਜਾਵੇ, ਮੇਰੇ ਜਾਣ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਗ ਨਹੀਂ ਲਾਣੀ। ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼, ਮੇਰੇ ਟੁਰ ਜਾਣ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਗ ਨਹੀਂ ਲਾਣੀ, ਤੇਰੀ ਹਾਏ ਨਿਕਲ ਆਈ, ਤੇਰਾ ਵਹਿਣ ਬੁਲੰਦ ਹੋ ਗਿਆ। ਮਤ ਦਿਓ ਮੇਰੀ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ, ਨਬੀ ਦੇ ਬਾਅਦ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨਬੀ ਦੀ ਮੰਨੀ ਹੈ? ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਭਾਈ ਬੋਲੋ, ਮੇਰੀ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦਿਓ, ਮੁਸਲਮਾਨਾਂ ਨਬੀ ਦੀ ਮੰਨੀ ਹੈ? ਇੱਜ਼ਤਦਾਰ ਅਜ਼ਾਦਾਰਾਂ ਉਹਨਾਂ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖੋ ਤੇ ਮੈਂ ਵਹਿਣ ਦੀ ਸਤਰ ਤੁਹਾਡੇ ਹਵਾਲੇ ਪੇ ਕਰਦਾ। ਨਬੀ ਦੇ ਬਾਅਦ ਨਬੀ ਦੇ ਕਲਮਾ ਪੜ੍ਹਨ ਵਾਲਿਆਂ ਨਬੀ ਦੀ ਧੀ ਨੂੰ ਇਤਨਾ ਮਾਰਿਆ ਹੈ, ਨਬੀ ਦੀ ਧੀ ਨੂੰ ਇਤਨਾ ਮਾਰਿਆ ਹੈ। ਮਜਲਸ ਦੇ ਵਿੱਚ ਤੁਹਾਡਾ ਇਲਾਕਾ ਤੁਹਾਡਾ ਵਸੇਬ ਹੈ, ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਰਸ਼ੀਆ ਕਿਤਨੇ ਸੁੰਨੀ ਕਿਤਨੇ, ਜਿਹੜੇ ਸੁੰਨੀ ਬਿਰਾ ਬੈਠੇ ਹੋ ਸੁੰਨੀ ਬਿਰਾਵਾਂ ਹੁਸੈਨ ਤਜ਼ਕਰਾਂ, ਤੁਹਾਡਾ ਮਹਿਮਾਨ ਆ ਮਿੰਬਰ ਦੇ ਉੱਤੇ ਹੱਥ ਬੰਦੀ ਖਲੋਤਾ, ਮੈਨੂੰ ਕਾਲੀ ਕਮਲੀ ਦੀ ਕਸਮ, ਮੈਨੂੰ ਮੁਹੰਮਦ ਦੇ ਬਾ ਵਫਾ ਸਹਾਬਾ ਦੀ ਕਸਮ, ਮੈਨੂੰ ਗਾਜ਼ੀ ਦੇ ਅਲਮ ਦੀ ਕਸਮ, ਤੇਰਾ ਵੀ ਯਕੀਨ ਹੈ ਮੇਰਾ ਵੀ ਯਕੀਨ ਹੈ, ਤੇਰੇ ਨਾਲ ਧੋਖਾ ਹੋਇਆ, ਤੈਨੂੰ ਦੱਸਿਆ ਕਿਤੇ ਨਹੀਂ, ਆਪਣੇ ਮੋਰਖ ਮੌਲਵੀ ਦੇ ਸਿਰ ਤੇ ਕੁਰਾਨ ਰੱਖ ਕੇ ਪੁੱਛੀ, ਮਤੂਲ ਮਰੀ ਨਹੀਂ ਕਤਲ ਹੋਈ ਹੈ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ, ਲੋਕਾਂ ਚਿੱਟੇ ਦਿਹਾੜੇ ਮਤੂਲ ਨੂੰ ਮਾਰਿਆ, ਇਤਿਹਾਸ ਸਦ ਕੇ ਆਦਿਆਂ ਹੁਣ ਬਦਲਾ ਪੂਰਾ ਹੋ ਗਿਆ, ਇਹਦੇ ਸਰਦਾਰ ਸਾਡਿਆਂ ਮਰਦਾਂ ਨੂੰ ਮਾਰਿਆ, ਵਾਹ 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 ਵਾਹ।
ਤੇਰੇ ਆਏ ਕਰਨ ਤੋਂ ਸਦਕੇ, ਤੇਰੇ ਵਹਿਣਾ ਤੋਂ ਸਦਕੇ, ਮੈਂ ਇਸ ਦੀ ਆਵਾਜ਼ ਦੇ ਚੰਨ ਮੈਂ ਵਹਿਣ ਦੇ ਕਰੀਬ ਆਵਾਂ, ਵੱਧ ਸਿਰ ਚਾਓ ਗੋਡਿਆਂ ਚੋਂ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਮਤਲਬ ਦੀ ਕੈਫੀਅਤ ਸਮਝਾ ਲਈਏ, ਇੱਥੇ ਹੀ ਮੈਂ ਵਹਿਣ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ। ਇੱਜ਼ਤਦਾਰ ਅਜ਼ਾਦਾਰਾਂ, ਤੁਹਾਡੀ ਬੰਦੀ ਹੋਈ ਹੰਡ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਤੁਹਾਡੇ ਇਸੇ ਪਿੰਡੇ 'ਚ ਇਸੇ ਚੱਕ ਦੇ ਵਿਰ 100 ਰੁਪਈਆ ਦਿਹਾੜੀ ਕਰਨ ਵਾਲੇ ਕਿਸੇ ਮਜ਼ਦੂਰ ਦੀ ਧੀ ਦੀ ਇੰਝ ਕਬਰ ਨਹੀਂ। ਔਰ ਮੈਂ ਰਿਵਾਇਤ ਪੜ੍ਹੀਏ ਆਪਣੀਆਂ ਅੱਖਾਂ ਦੇ ਨਾਲ, ਭਾਈਆ ਸਰ ਜਦੋਂ ਜ਼ਰਬ ਲੱਗੀ ਆਈ ਨਾ ਅਲੀ ਨੂੰ, ਪੁੱਤਰਾ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾਹਿਆ ਤੇ ਹਸਨ ਦੇ ਹੱਥਾਂ ਤੇ ਤੜਪ ਕੇ 3 ਵਾਰੀ ਅਲੀ ਆਖਿਆ, ਮੈਂ ਗਰੀਬਾਂ, ਮੈਂ ਗਰੀਬਾਂ, ਮੈਂ ਗਰੀਬਾਂ। ਹਸਨ ਆਦਾ ਬਾਬਾ ਵਹਿਣ ਕਿਉਂ ਕੀਤੇ? ਤੇਰਾ ਹੁਸੈਨ ਰੰਗਾ ਪੋਤਰੇ, ਤੇਰਾ ਗਾਦੀ ਰੰਗਾ ਪੋਤਰੇ, ਤੇਰਾ ਹਨਫੀਆ ਰੰਗਾ ਪੋਤਰੇ। ਉਹ ਬਾਬਾ ਗਰੀਬ ਕਿਉਂ ਆਖੇ? ਅਲੀ ਆਦਾ ਮੈਂ ਮਾਸ਼ਰ ਚ ਰੋਣਾ, ਮੈਂ ਜੰਨਤ ਚ ਰੋਣਾ, ਮੈਂ ਉਹ ਗਰੀਬ ਆ, ਮੇਰੇ ਵੇਲਿਆ ਮਦੀਨੇ ਦੇ ਕੰਮੀ ਮੇਰੀ ਜ਼ਹਰਾ ਨੂੰ ਮਾਰਦੇ। ਜਿਹੜੇ ਹਾਜੀ ਉਹ ਗਵਾਈ ਦੇਸਣਗੇ ਇਸ ਕੈਫੀਅਤ ਦੀ, ਜੰਨਤ ਲਬਕੀਆ ਜਾ ਕੇ ਆਦਾ ਪਹਿਲੇ ਤੇ ਲੱਭਦਾ ਰਿਹਾ। ਨਹੀਂ ਲੱਭੀ, ਨਹੀਂ ਲੱਭੀ ਕਬਰ। ਜ਼ਿਆਰਤ ਪੜ੍ਹਨੀ ਹੋਵੇ ਤੇ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ ਕਿਤੇ ਪੜ੍ਹਦੇ ਹੋ? ਜਿਹੜੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਜ਼ਰੀ ਅਲਹਦ ਕਰਦੇ ਹੋ ਉਹਦੀ ਜ਼ਿਆਰਤ ਇਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ? ਇਰਾਨੀ ਆਦਾ ਫਿਰ ਕੰਮ ਕਿਹੜਾ ਕੀਤਾ? ਦੋਵੇਂ ਆਸਤੀਨ ਦੇ ਬਟਨ ਖੋਲ ਕੇ ਮੈਂ ਸਿਰ ਤੇ ਰੱਖੇ। ਜੁਮਲਾ ਹੋ ਸਕਦਾ ਮਸਹਿਬ ਵਾਸਤੇ ਕਾਫੀ ਹੋ ਜਾਵੇ, ਇਹ ਧਿਆਤ ਰੱਖ ਕੇ ਪਿਆ ਦੇ ਅਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਤੁਰਬਤ ਗੁਮਸ਼ੁਦਾ। ਅਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਤੁਰਬਤ ਗੁਮਸ਼ੁਦਾ। ਵੱਤ ਕੰਮ ਕਿਹੜਾ ਕੀਤਾ? ਮੂੰਹ ਕੀਤਾ ਉਸ ਪਾਸੇ ਜਿਹਦੇ ਸੋਹਣਾ ਰੋਜ਼ਾ ਹਾਈ, ਸੋਹਣਾ ਰੋਜ਼ਾ ਹਾਈ, ਉਸ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਦਾ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਇਰਾਨ ਵਿੱਚੋਂ ਆਇਆ, ਗੱਲਾਂ ਪਿਆ ਕਰਦਾ, ਤੇਰੀ ਧੀ ਦਾ ਜ਼ਵਾਰ ਆ, ਮੈਨੂੰ ਕਬਰ ਨਹੀਂ ਲੱਭੀ, ਨਹੀਂ ਪਤਾ ਕਿਹੜੇ ਪੱਥਰ ਤੇ ਸਜਦਾ ਕਰਾਂ। ਹਾਏ ਹਾਏ ਹਾਏ, ਤੇ ਕਬਰ ਜੀ ਜਿਤਨੀ ਵਾਰੀ ਆਖੋ, ਨਹੀਂ ਪਤਾ ਕਿਹੜੇ ਪੱਥਰ ਤੇ ਸਜਦਾ ਕਰਾਂ ਜੋ ਤੇਰੀ ਧੀ ਦੀ ਤੁਰਬਤ ਹਲ ਮੇਰਾ ਮੂੰਹ ਹੋਵੇ, ਮੇਰੀ ਕਬਰ ਨਹੀਂ ਪਿਲਬਦੀ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਮੈਂ ਇਰਾਨੀ ਆ, ਤੈਨੂੰ ਗੱਲ ਯਾਦ ਕਰਾਵਾਂ, ਤੇਰਾ ਇੱਕ ਪੁੱਤਰ ਆਈ ਨਾ ਜਿਹਦਾ ਰਜ਼ਾ ਆਈ, ਉਹ ਵੀ ਉਹ ਇੱਥੋਂ ਮਦੀਨਾ ਛੱਡ ਕੇ ਈਰਾਨ ਆ ਕੇ ਸਾਡਾ ਮਹਿਮਾਨ ਬਣਿਆ ਹੈ, ਆ ਮੇਰੇ ਨਾਲ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਵੇਖਾਵਾਂ ਅਸੀਂ ਤੇਰੇ ਰਜ਼ਾ ਦਾ ਰੋਜ਼ਾ ਕਿੰਨਾ ਸੋਹਣਾ ਬਣਵਾਇਆ। ਜਿਹੜੇ ਮਸ਼ਹਦ ਦੇ ਦਵਾਰ ਹੋਵੇ ਉਹ ਮੇਰੀ ਗੱਲ ਦੀ ਗਵਾਹੀ। ਈਰਾਨੀ ਟੱਕਰਾ ਮਾਰ ਕੇ ਆਦਾ, ਕੀ ਉਹ ਪਾਉਂਦਾ ਜੇ ਤੇਰੀ ਧੀ ਈਰਾਨ ਆ ਜਾਂਦੀ? ਅਸੀਂ ਦੁਨੀਆਂ ਦੇ ਜ਼ੇਵਰ ਵੇਚ ਕੇ ਉਹ ਤੇਰੀ ਬਤੂਲ ਦਾ ਸੋਹਣਾ ਮਹਿਲ ਬਣਾਵੀਏ ਆ। ਉਹ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਦਾ ਉਹ ਕਿਵੇਂ ਕੋਈ ਵਸਦੀ ਏ ਮਾਲ ਬਲਾਵੀ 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 ਬਾਦਲ ਸੋਹਣੀ ਭਈ ਵੇਖ ਤੂੰ ਸੋਹਣੇ ਕਰ ਲੈ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਆਖਰੀ ਵੇਲਾ ਕਰੀਬ। ਚੰਨ ਸਾਹ ਨਾ ਰੋਕੇ ਮਾਇਕਾ ਲਿਆ ਭਾਈ ਮੇਰਾ, ਸਾਹ ਨਾ ਰੋਕੇ ਬਿਹਤਰ ਕਰ ਤੇ ਮੈਂ ਵੇਣ ਕਰਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਆਖਰੀ ਵੇਲਾ ਕਰੀਬ। ਹਸਨੈਨ ਜਾਓ ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ ਤੇ ਮੇਰੇ ਦੁੱਖ ਸੁਣਾ ਆਓ। ਦੋਵੇਂ ਬੇਰਾ ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ ਤੇ ਆਏ। ਹੁਣ ਇਹ ਗੱਲ ਵੱਧ ਜ਼ਿਹਨ ਵਿੱਚ ਰੱਖਿਆ ਜੇ ਮਾਸੂਮ ਆਦੇ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਦੀ ਦੁਆ ਕਬੂਲ ਨਾ ਪਈ ਹੁੰਦੀ ਹੋਵੇ, ਉਹ ਅੱਲਾ ਨੂੰ ਹਸਨੈਨ ਦੀ ਦੁਆ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇਵੇ।
ਸ਼ਾਮ ਵਾਲੀਆਂ ਵਾਲ ਖੋਲ ਕੇ ਕਬੂਲ ਕਰਾ ਲੈਂਦੇ ਹਾਂ। ਜੋ ਮੰਗਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਹੁਣ ਜੋੜੀ ਫੈਲਾ ਕੇ ਮੰਗ ਲਵੀ, ਅਮੀਰ ਵੀ ਹੋ ਗਰੀਬ ਵੀ ਬੈਠੇ ਹੋ, ਮਜਲ ਤੇਰ ਦੋਵਾਂ ਤਬਕਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਮਿਜ਼ਾਜ ਸਮਝਿਆ ਜੇ, ਅੱਗੇ ਹਸਨ ਪਿੱਛੇ ਹੁਸੈਨ, ਅਮਾਮੇ ਲਾਏ ਪੈਰਾਂ ਚੋਂ ਨਲੈਣਾ ਲਾਈਆਂ, ਹਸਨ ਕਬਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਪਿਆ ਨਾਨਾ ਮੈਂ ਹਸਨ ਅਮੀਰ ਆ। ਅਮੀਰ ਗੱਲਾਂ ਅਮੀਰਾਂ ਵਾਲੀਆਂ, ਗੁਲਫਾਮ ਗਰੀਬ ਗੱਲਾਂ ਗਰੀਬਾਂ ਵਾਲੀਆਂ। ਹਸਨ ਪਿਆਦਾ ਨਾਨਾ ਮੈਂ ਹਸਨ ਅਮੀਰ ਆ, ਨਾਨਾ ਮੇਰੀ ਮਾਂ ਬਿਮਾਰ ਹੈ, ਨਾਨਾ ਦੁਆ ਮੰਗਣ ਆਇਆ। ਚਾਚਾ ਜਵਾਬ ਨਹੀਂ ਆਇਆ। ਅਗਲਾ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦਾ ਨਾਨਾ ਗੱਲਾਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਨਾਨਾ ਰੁੱਤਾਂ ਬਦਲ ਗਈਆਂ, ਨਾਨਾ ਵੇਲੇ ਬਦਲ ਗਏ, ਜਵਾਬ ਨਹੀਂ ਆਇਆ। ਤ੍ਰੈ ਵੈਣ ਚਾਚਾ ਹਸਨ ਕੀਤੇ, ਜਵਾਬ ਨਹੀਂ ਆਇਆ। ਕੰਨ ਪਿੱਛੂ ਖਲੋਤਾ ਹੀ ਗੁਰਬਤ ਦਾ ਰੱਬ ਹੁਸੈਨ, ਤੇਰੇ ਵਹਿਣਾ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਹੱਥ ਜਾ ਕੇ ਵਿਰਾਹ ਦੇ ਮੋਢੇ ਤੇ ਰੱਖਿਆ, ਹਸਨ ਹੱਟ ਕੇ ਵੇਖਿਆ, ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੇ ਪਿੱਛੇ ਹਟ ਜਾ ਤੂੰ ਅਮੀਰ, ਅਮੀਰਾਂ ਨੂੰ ਮੰਗਣ ਦਾ ਵੱਲ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਗਰੀਬ ਜਾਣੇ ਗਰੀਬ ਦਾ ਨਾਨਾ। ਕਿਹੜੀ ਗੱਲ ਵਾ ਨਾਨਾ, ਅੱਲਾ
ਦੇ ਸ਼ੇਰ ਦੇ ਘਰ ਦੇ ਮੇਰੇ ਕਮੀਆਂ ਹਾਸਲ ਕੇ ਰਸੀਆਂ ਪਾਈਆਂ ਤੇਰੇ ਮਾਤਮ ਤੋਂ ਸਦਕੇ, ਤੇਰੇ ਮਾਤਮ ਤੋਂ ਸਦਕੇ, ਤੇਰੇ ਮਾਤਮ ਤੋਂ ਸਦਕੇ ਏਡੇ ਬੱਚੇ ਜਿਵੇਂ ਹਨ ਉਹਨ ਪੇ ਵਸਦੀ ਹੈ ਜਿਵੇਂ ਬਜ਼ੁਰਗ ਫਿਰੋਂਦੇ ਮੋਜ਼ੇ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦਾ ਵੈਰ ਆ ਗਿਆ ਮੇਰੇ ਮੂੰਹ ਤੇ ਮੇਰਾ ਦਿਲੇ ਮੈਂ ਸੁਣੇਂਦਾ ਜਾਵਾਂ ਇੱਜ਼ਤਦਾਰ ਦਾਦਾ ਰਾਮ ਕੀਓ ਵੇਲਾ ਹਾਈ ਬਤੋਲ ਬਾਬੇ ਦੀ ਕਬਰ ਵਾਲੇ ਪਾਸੇ ਹੱਥ ਵਧਾਏ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਨਰਾਜ਼ ਕਰੇ ਭਾਈ ਰਾਏ ਅਲੀ ਇਮਰਾਨ ਦੀ ਯਾਸਰ ਜੀ ਉਹਨਾਂ ਦੀ ਕਲਮ ਦਾ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਤੇ ਕੋਈ ਮੋਹਰ ਵਾਲਾ ਵੈਣੇ ਕੈਫੀਅਤ ਦੀ ਵਕਰੀਏ ਆਦੀਏ ਬਾਬਾ ਹਰ ਦਰਦ ਮੈਨੂੰ ਭੁੱਲਵੇ ਸੀ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਮਾਤਮੀ ਹੋ ਹਰ ਦਰਦ ਮੈਨੂੰ ਭੁੱਲਵੇ ਸੀ ਵੇ ਬਾਬਾ ਇਹ ਦਰਦ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਭੁੱਲਣਾ ਕਿਹੜਾ ਦਰਦ ਰੁੰਨੀ ਹੈ ਆਦੀਏ ਵੇ ਬਾਬਾ ਹੁਣ ਮੈਨੂੰ ਪੱਕ ਲੱਗ ਗਈ ਹੈ ਕਿਹੜੀ ਗੱਲ ਦਾ ਨਾਜ਼ਾਂ ਦੀਆਂ ਪੱਲੀਆਂ ਤੁਸਾਂ ਮਾਤਮ ਨਾ ਕੀਤਾ ਤੇ ਵੱਧ ਕੌਣ ਕਰੀ ਆਦੀਏ ਬਾਬਾ ਇਹ ਗੱਲ